ترا، منا، ہر کس ءَ را زر لوٹی۔ بس زر، نوٹ، سجہیں دنیا ءَ را زر لوٹی۔ امریکہ، چائنا، رشیا، پہ پاکستان ءَ را سجہینان ءَ زر لوٹی۔ ہر چیز پہ بہا، ہر چیز پہ زر۔ ہما ملک ءَ را زر بیت، آ سیر گوشگ بی۔ دوست پہ زر، عزیز پہ زر، مہر پہ زر، محبت پہ زر، نواز پہ زر، شہباز پہ زر، پہ زر، بلاول پہ زر، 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 زر۔ یہ دنیا پیسے گے، یہ دنیا پیسے گے، یہ دنیا پیسے گے، دنیا پیسے گے۔ چم دلا ترا ترا پیسہ بی بی، برات بی بی، سیاد بی بی، سنگت بی بی، دنیا پیسے گے، دنیا پیسے گے۔ اے جست وا کسانی ءَ منی ذہن ءَ آتگ، بوت کن شمئے گوں ذہن ءَ بئیت۔ ملک وت زر پرنٹ یا جوڑ کرت کن، گڑا چے وا باز زر جوڑ نہ کن و مردمانا نہ داں؟ چوشیں اڑے بد، بایدیں حکومت باز زر جوڑ بکن تاکہ سجا مردم بل گیٹس جوڑ بہ باں۔ اے جست بوت کن پدا شمئے ذہن ءَ بئے کہ حکومت ءَ را دگہ قانون مانونے داشت کن نہ کن، اگاں دگہ زر جوڑ بکن۔ جی نا، حکومت ءَ را کس داشت نہ کن کہ تو زر پرنٹ مکن۔ چوشیں قانونے نیست کہ آ حکومت ءِ سرا پابندی بجن۔ آرا زر پرنٹ کنگا منع بکن۔ حکومت بلوٹی کہ چکہ زرا پرنٹ بکن، کرت کن، گڑا چے وا باز زر پرنٹ نہ کن؟ بایدیں حکومت باز زر جوڑ بکن تانکہ ہرچ مردم لکھ پتی بہ بی۔ پیسہ ہی پیسہ ہوگا۔ آخر حکومت گڑا پرچا باز زر پرنٹ نہ کن؟ ہمے سوال زمبابوے صدر روبرٹ موگابے ءِ ذہن ءَ کئے۔ آ اے گپا سیری زوریت کہ حکومت باز زر پرنٹ کرت کن۔ زمبابوے 18 اپریل 1980 ءَ کہ آزاد بی، گڑا پدا اودا الیکشن بنت و رابرٹ موگابے صدر گچین کنگ بی۔ آ وہدا زمبابوے ءِ کرنسی ءِ قدر اچ یو ایس اے ڈالر ءَ زیادہ بی۔ 2000 ءَ تاں 2002 ءَ صدر موگابے عجیبیں فیصلہ ئے کن۔ آ گوشیت کہ سفید فام غلامی ءِ وہدا آہتگیں مردماں، اے اصل زمین و ڈگارانی مالک نہ آں۔ آ سفید فامانی ملک و زمیناں پلیت، سیاہ فامانا داں۔ آ ہمے زمیناں کہ سیاہ فامانا دنت، آ کشت و کشار ءِ ماہر نہ باں۔ ہمے وجہ ءَ 2002 ءَ تاں 2009 ءَ ملک ءِ تہا ورگ ءِ پیداوار کم بیت و ملک مالی حوالہ سکا کمزور بی۔ صدر ءِ دومی مستریں غلطی اے بی کہ آ ڈیموکریٹک کانگو ریپبلک ءِ جنگ ءَ وتی آرمی ءَ دیم داں۔ زمبابوے ءِ آرمی ءِ اودا دیم دئیگا چہ حکومت ءِ بازیں فنڈے استعمال بی۔ ہمے وجہ ءَ امریکہ، I am F و یورپی یونین زمبابوے ءِ سرا ہارش اکنامک سینکشن جناں۔ کانگو ءَ زمبابوے ءِ آرمی ءِ تنخواہ و ضرورتانی پورا کنگ ءِ واستہ و حکومت ءِ ضرورتانی پورا کنگ ءِ واستہ زر ءِ ضرورت بی۔ بینک وام دئیگا بند کناں۔ گڑا صدر گوشیت کہ اما باز زر پرنٹ کناں، وتی ضرورتان پورا کناں و مردمانا دیاں۔ سجا مردم سیر باں، دگہ و مسئلہ ئے نہ ایں۔ مردم زر لوٹاں، اما زر دیاں۔ اللہ اللہ، خیر صلاح۔ چونائیا ملک ءِ تہا چکہ پیداوار یا چیز موجود انت، ہمکہ زر پرنٹ کنگی انت۔ بلے زمبابوے ءِ صدر اے چیزا نہ چاریت و پیداوارا اچ گیش زر پرنٹ کنگ ءِ حکما داں۔ بازیں زر ءِ پرنٹ کنگا 2008 ءَ زمبابوے ءِ کرنسی ءِ قدر اکہ کپیت کہ 11.2 ملین پرسنٹ ءِ حسابا مہنگائی یا گران نہادی گیش بی۔ انفلیشن، بزاں مہنگائی یا گران نہادی سک زیادہ بیت و ہائپر انفلیشن ءَ رو سر بی۔ بے کچ گران نہادی۔ مروچی اگہ 100 ءَ ایں، باندا 200 ءَ، پوشی 400 ءَ، آ دگہ روچا 800 ءَ، بزاں ہمے وڑ ڈبل کنانا مہنگائی بوت، آرا گوشاں ہائپر انفلیشن۔ اے مہنگائی ءِ انتہا انت۔ مردماں چارت کہ چیز مہنگا بواناں، آواں وتی زر چیز کرتاں۔ ہمے وجہ ءَ مارکیٹ ءَ اچ چیز شارٹ بوت و مارکیٹ ءَ زیادہ زر ات۔ زر ءِ یا پیداوار ءِ یک قانونے ہست۔ کجام کہ گیش بوت، آئی قدر کم بیت۔ کجام کہ کم بوت، آئی قدر گیش بیت۔ چاہے زر بہ بیت یا پیداوار۔ مارکیٹ ءَ زر گیش ات، پمیشکا زر ءِ قدر کپت و چیز ءِ قدر زیادہ بوت و مہنگائی ات۔ مہنگائی ہمکہ زیادہ بیت کہ یک نانے قیمت اربا کئیت سر بیت۔ زمبابوے ءِ حکومت 1 ارب ءِ نوٹ پرنٹ کن، بلے مہنگائی انگہ گیش بوان بیت۔ آئی زرانا ہچ قدر نہ بیت۔ نان ءِ گرگ ءِ واستہ مردم زراں ٹالیا کناں براں۔ زر ءَ را ہچ ویلیو نہ بیت۔ عوام بے کچ بزگ بی۔ گران نہادی کہ کئیت، گڑا غربت سک زیادہ بیت، مردمانا ورگ نہ رسیت۔ دگہ لہتیں ملک ہست کہ آواں ہمے وڑ پیداوارا چہ گیش زر پرنٹ کرتگ، پدا اودا بے کچ گران نہادی آہتگ۔ جنگ عظیم اول شروع بی، گڑا جرمنی گوشی کہ من بلیجیم، فرانس و برٹینا شکست دیاں و پدا آوانی سرا جرمانہ کناں۔ ساری زمانگا انچو بوتا کہ جنگے بوتا مزنیں، گڑا دومی ملکا کہ شکست وارتا، گڑا ہما کہ ملکا کٹتا، آ ملکا ہما شکست وارتگیں ملک سرا جرمانہ کرتا کہ تو مفتا منا جنگ پرماتگ۔ جرمنی وام کنت ہمے امیدا کہ پدا من جنگ عظیم اولا کٹین و آدگہ ملک ہستاں آوانا جرمانہ کنی۔ گڑا ہمے بنیادا آ باز وام کن، انگو آنگو کہ جنگ من کٹے گڑا پدا زر جرمانہ چہ آواں گریں، پدا من وامان دئیں۔ گڑا جرمنی اے وہدا سک وام کنت و وامدار بی سک زیادہ۔ پدا گڑا چو نہ بیت، جنگ عظیم اولا جرمنی جند شکست وا، آئی جند سرا جرمانہ کپی۔ ہما وہدا کہ جنگ چلگا بی، 1 یو ایس ڈالری قیمت بی تقریباً 5 یا 6 جرمن مارکس۔ پدا کہ اے زر پرنٹ کنگا شروع کناں، 1 یو ایس ڈالری قیمت کئیت 330 جرمن مارکس بیت۔ فرانس و آدگہ ملک زانن کہ جرمنی کرنسی را قدر نے۔ آ گوشن تو مرا آدگہ کرنسیاں چہ بدے، ڈالرا یا کہ آدگہ کرنسی استاں، آدگہ نا، ہما کہ آوانی قدر زیادہ ایں۔ جرمن یو ایس ڈالر یا آدگہ کرنسی کہ ہماوانا قدر بیت، آوانی بہا زورگ خاطرا گیشا چہ گیش نوٹ پرنٹ کن۔ 1922 ءَ ایشی زر ءِ قدر اکہ کپیت کہ 1 یو ایس ڈالرے قیمت 7400 جرمن مارکس بیت۔ ملازمانی تنخواہ دئیگ ءِ واسطہ جرمنی مزید زر پرنٹ کن۔ گڑا آ نوں زانن کہ جرمن مارکس ءِ قدر مکمل طور پر کپگا ایں۔ اودے عوام ءَ را معلوم ات کہ یک چیزے مروچی 1000 جرمن مارکس ءَ رسی، آ باندا 2000، پوشی 4000، آ دگہ روچا 6000 ءَ بی۔ مردماں گیش ءَ چہ گیش سامان زرت، مارکیٹ ءَ سامان ءِ شارٹیج پیدا بو۔ زر مچ ات، بلے سامان نیست ات۔ کجا کہ چیزے ملت، آئی قیمت سک زیادہ ات۔ مہنگائی وتی آخری سیمسراں رست۔ گران نہادی اکہ گیش بوت کہ یک بریڈے ٹکرے قیمت 1922 ءِ آخرا 160 ات۔ آئی قیمت 1923 ءِ شروعاتا 200 بلین جرمن مارکس بوت۔ ہما جرمن کرنسی کہ 1921 ءَ جنگ ءِ چلگ ءِ تہا 5 یا 6 یو ایس ڈالر ءَ بیت، نومبر 1923 ءَ آئی قیمت بیت، وت حساب بکنیت۔ جرمنی ٹریلین ءِ نوٹ پرنٹ کن، بلے آئی زرانی ہچ ویلیو یے نہ بی۔ دگہ لہتیں ملک است، آ ہنچو باز زر پرنٹ کناں و اودا مہنگائی سک گیش بیت۔ وینزویلا، ارجنٹینا، ہنگری وغیرہ۔ ایشی دسمبر 1947 ءَ بزاں آزادی ءِ سالا 1 یو ایس ڈالرے قیمت بوتا 3.31 روپی، بلے نوں 280 ءَ سریں، 300 بو، پدا کپت۔ نوں ما چاراں چے و چو بوتا۔ زر باز بوتگ، بلے ایشی ہچ فائدگ نہ بوتگ۔ چونیں کہ ملکے بہ بی، آ ہما کچ زر پرنٹ کرت کن، ہما کچ چیز آئی تہا موجود ایں او ہست ایں۔ مثال کے طور پر اے پاکستان ایں، ایشی تہا شش مردماں، اے حکومت ءِ ملازماں، حکومت ءَ 6 روپی نوٹ پرنٹ کرتگ و ایشانا 1 1 روپی داتگ۔ ادا یک مردمے انار بہا کنگا ایں، ایشی پیداوار 12 دانگ اناراں۔ ملک ءِ تہا زر 6 روپی انت و انار 12 دانگاں۔ نوں بزاں زر کم و انار گیش اں۔ ہمے وجہا نوں اے مردک دو انار 1 روپیہ داں۔ حکومت ءَ گوشت کہ من گیش زر پرنٹ کنان و وتی ملازمانا زیادہ تنخواہ دیاں۔ فرض کن حکومت ءَ دگہ 6 روپی ءِ نوٹ پرنٹ کو، ملازمانا 2 2 روپی دا۔ نوں یک ملازمے کرا 2 2 روپی ہست۔ ملک ءِ تہا زرانی تعداد 12 روپی بو، بلے پیداوار ہما 12 اناراں۔ نوں انار والا چاری کہ مردمانی کرا زر زیادہ ہست، آ یک انارے قیمتا روپی کن۔ نوں سرکار بگوشی کہ من مزید زر پرنٹ کناں و وتی ملازمانا 10 10 روپی تنخواہ دیاں۔ پیداوار پدا ہما 12 اناراں، زر 60 روپی بوتاں۔ نوں انار والا وتی یک انارے قیمتا 5 روپی کن۔ تانکہ ملک ءِ تہا پیداوار گیش مہ بی، حکومت چکہ زر پرنٹ بکن، آئی زرانی قدر ہما ملک ءِ تہا ءِ چیزانی کچا بی۔ انچو شما دیستگ کہ کجام وہدا ٹماٹر ءِ پیداوار گیش بوت، آئی قیمت خود بخود کپیت، پیداوار کم بوت، قیمت بڑیت۔ زر ہمے وڑیں۔ اگہ زیادہ بو، آئی قیمت کپی۔ چیز گیش بوت و زر کم بو، گڑا زر ءِ قدر زیادہ بی۔ ہنچو پہ دیم زر ءِ جوڑ کنگا یا پرنٹ کنگا ملک سیر بوتیناں، گڑا اے چو بزگ نہ بوتاں۔ ملک ءِ تہا تانکہ پیداوار مہ بی، آ کنگلا بوان بیت و اودا مہنگائی گیش بوان بی۔ بازیں زر ءِ پرنٹ کنگ ملکانا ہنچو تباہ کنت کہ آ پدا تاں دیریں وہدیا ترقی کرت نہ کناں۔ ملک ءِ تہا چکہ چیز موجود انت، ہمکہ زر گردش ءِ تہا بہ بی۔ مردمانی کرا زیادہ زر بو، آ چیز گراں۔ آ کہ چیز گراں، مارکیٹ ءَ چہ چیز کم بی۔ آ کہ کم بیت، گڑا مہنگائی بی۔ ہما وہدا گیش پرنٹ کنگ شریں کہ ملک ءِ تہا پیداوار جوڑ بہ بیت۔ انفلیشن یا مہنگائی 3-4 فیصد 8 سالا بوان بہ بیت، خراب نہ ایں، بلے زیادہ بو، گڑا ملک ءِ معیشت ءَ تباہ کن۔ یا کہ ہائپر انفلیشن بوت، ملک پدا تاں دیر وتی معیشت ءَ ٹریک ءَ آرت نہ کن۔ ہمے واسطہ ملکانی حکومت باز زر نوٹ پرنٹ کنگا ترساں۔ پیداوار ءَ اچ گیش زر گردش ءِ تہا بوت، مہنگائی آیان کنت و زر ءِ قدر ءَ دور داں۔ ساری ءِ زمانگ ءَ کہ چیز بوتگاں، گڑا مردماں ہما چیز داتگ و وتی ضرورت ءِ چیز گپتگ۔ مثال کے طور پر یک مردمے بوتگ، آئی پیداوار ہرماگ بوتگ، بلے آرا غلہ ءِ ضرورت بوتگ، گڑا آئی وتی ہرماگ داتگ و غلہ کرتگ، آواں ایکسچینج یا پیداوار بدل کرتگ۔ پدا حکومت بازیں وہدا تاں سہر یا چاندی زورنت پہ سوداگری ءِ واسطہ۔ جدید یا نوکیں زمانہ کئیت، گڑا حکومت زر ءِ کنسپٹ ءَ کاراں۔ آ ہمے چاراں کہ فرض کن تئی کرا کرپاس ہست، بلے ترا چمپل گرگی، تو نوں کرپاساں بزورئے و چمپل ءِ دکان ءَ بروئے، چمپل ءِ دکان ءَ تئی کرپاس پر کناں، گڑا آ چمپلاں ایر بکن یا کرپاساں؟ آ ہمے حساب ءَ زر ءِ کنسپٹ ءَ کاراں۔ ہمے مردم ءِ کرپاساں چمپل رست کرت کن، ہمکہ زر جوڑ کناں کہ آ وتی ہمے کرپاساں یک کرپاسے سوداگر ءِ کرا بہا کرت بکن۔ آرا ہمکہ زر برسیت کہ ہما کہ چہ آئی کرپاسانی قدریں۔ زر بزاں اے ضمانتیں کہ اے مردم ءِ کرا اے مالیت بوتگ، نوں زر ءِ شکل ءَ آئی کرا موجودیں۔ وتی اے زراں کجا کہ بہ بارت، آئی کرپاس ءِ قدر ءِ حساب ءَ آئی زر آئی کارا کرت کناں۔ آ دگہ چیزانی قیمت یا قدر ہمے حساب ءَ ایر کنگ بیت۔ دومی ءِ چیز ہمے حساب ءَ زورگ بیت۔ زر آئی پیداوار ءِ ضمانت ءَ داں۔ بزاں تو کجام چیز بہا کرتگ؟ زر تئی ہما مالیت ءِ ثبوت و ضمانت انت۔ تئی مالیت چے کہ بوتگ؟ پسے، مالے بوتگ، موٹر سائیکل یا گاڑی یے بوتگ یا دگہ فصلے چیزے بوتگ، اے تئی ہما چیز ءِ یا مالیت ءِ ثبوت انت و سرکار ہمے ضمانت ءَ زر ءِ شکل ءَ داں کہ اے مردم ءَ را اے مالیت ءِ چیز بوتگ۔ چکہ کہ زر بنت، آ تئی مالیت ءِ ضمانت انت۔ ایشی ءَ چہ ابید زر ءِ دگہ ہچ قدرے نہ بیت۔ امیدیں شما نوں زانت کہ حکومت پرچا زیادہ زر پرنٹ نہ کن۔ ہمے وجہ ءَ پلانی وام ءَ گریں، بلے زر پرنٹ نہ کن۔ سرپدیں زہگے۔ اگاں شمارا منی ویڈیو دوست باں، گڑا منی یوٹیوب چینل ءَ لازم سبسکرائب بکنے و لائک ءِ بٹن ءَ بجنے۔ پلانی وامانی کچ۔ منتوار۔ کجام ٹاپک ءِ سرا ویڈیو جوڑ بکناں؟ جہلا کمنٹ ءَ بگوشت۔